فصل گل در چمن نوروز است. تاجیکستان وطن نوروز است. واقعا بهار تجسمگر زیبایی است و نوروز باشد انعکاس کننده هنر و عنعنه‌های ملت تاجیک میباشد و امروز در یک فضای متنوع تجلیل از این جشن با شکوه در دانشکده صنعت تصویری و دیزاین تاجیکستان قرار داریم و دانشجویان و استادان امروز پیراهن ملی به بر نموده شادی و خرسندی آنها را حد و کنار نیست چون تجلیل از روز بین المللی نوروز نموده ایستادند. ما را همراه باشید تا از جریان این جشن با شکوه تاریخی به شما معلومات دهیم. امروز برای ما تاجیکان و کل کشورهای حوزه تمدن نوروز باعث افتخار است که این جشن کهن و باستانی و جشن زیبای طبیعت از طرف سازمان ملل متحد همچون جشن بین المللی اعلان شد. این دستاورد ارزشمند نتیجه عزم و تلاش مشترک و پیگیری‌های چندین ساله تاجیکستان و چندین دولت‌های دوست و برادر میباشد. نوروز شد و لاله خوش رنگ برآمد، بلبل به تماشای دف و چنگ برآمد، مرغان هوا جمله بکردند پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. نوروز روزی نخستین، روزی تازه و روزی یگانه اعتراف شده است و چطور بینید که در وابسته به نوروز پرزیدنت کشور پیشوای ملت با پیشنهادهای خود در سطح بین المللی پیشنهاد کردند و 19 فوریه سال 2010 مجمع عمومی سازمان ملل متحد قطعنامه قبول کرد که در آن نوروز را همچون جشن بین المللی اعتراف نمود. این حال زیاده از 13 دولت جهان نوروز را همچون روزی نخست همچون عید بین المللی جشن میگیرند. آمد بهار و سیل گلستان غنیمت است، بزمی وصال غنچه خندان غنیمت است. با قامتی خمیده روم سوی بوستان، نزهاره و بنفشه و ریحان غنیمت است.
дар саҳни донишкада анвои хӯрокҳои миллӣ аз қабили ҳафтсину ҳафшин ва ҳунарҳои мардумӣ ба маърази тамошо гузошта шуда буд, ки ин ба базмгоҳ зебогии махсус зам кард. روز ما نوروز را پیشواز گرفته ایستادیم و امروز کارهای ایجادی خودش را دانشجویان سهم تماشابینان کردند و در اینجا خیلی که شما میبینید کندل ها، کارهای زرگری، کندکاری، خب رسامی، قالین بافی و غیره خود را به معرض نمایش گذاشتند. бояд гуфт меҳмононе ки вориди ҷашнгоҳ мегаштанд бешак аз намунаи санъати тасвирӣ ки дар толори донишкада ба маърази тамошо гузошта шуда буд дидан мекарданд. донишҷӯён сухану шеърҳоеро ки хоси баҳору наврӯз аст пешниҳоди ҳозирин намуданд ва қайд намуданд ки наврӯз аз тамоми ҷашнҳои гузашта барои мардуми мо азиз аст.
نوروز شد و لاله خوشرنگ برآمد بلبل به تماشای دف و چنگ برآمد مرغان هوا جمله بکردم پرواز مرغ دل من از قفس تنگ برآمد. ما امروز در دانشکده صنعت تصویری و دیزاین تاجیکستان عید نوروز را جشن گرفته ایستادیم. امروز ما لباس ملی به بر کرده شادی و خرسندی کرده ایستادیم. نوروز به نوبهار کی میبینم گلها را به 6 قطار کی میبینم گلها را به 6 قطار در فصل بهار دنیا را به یک قرار کی میبینم. نوروزی نوبهاران گل در میان خار است غنچه دهان گشاده بلبل چی بیقرار است. اولا تمام مردم آریان نژاد را با این روزی فرخنده و تبریک و تهنیت گفته به آنها تمنیات آن را دارم که هر روزشان مثل این روز یعنی که همیشه بهار سبز و خرم یعنی که با شادی و خرسندی باشد. бояд гуфт ки ҳамасола ин ҷашни таърихиро ҳамагон бесаброна мунтазир шуда бо тантана таҷлил менамоянд, зеро ҷашни фархундаи Наврӯз аз маҳбубтарин ҷашнҳои миллии мо ба ҳисоб меравад. дар ҳақиқат ба сифати ҷашни ҷаҳонӣ пазируфтани иди Наврӯз аз бузургиву шаҳомат, решаҳои амиқи фарҳангиву таърихӣ ва ҳуқуқиву иҷтимоӣ доштани он шаҳодат дода далели эътирофи тамаддуни тоҷикон мебошад. Наврӯз айёмест ки таъсири хуршеди ҳаётбахш меафзояд, баҳор ҷои зимистонро мегирад ва табиати хобида рӯй ба бедорӣ ниҳода дилрабову зеботар мегардад. қайд менамоем ки дар охири чорабинӣ барномаи фарҳангӣ пешниҳоди ҳозирин гардонида шуд.